الزلال بغير خطيئة، مبارك أنت رب العالمين، أمزاد البركة، واسمع قدسنا من مجلى أبد أمين، فتكون رحمتك علينا لربك مسدتك عليك، لأن عنك ترجاك، لأنك أنت رزقت طعام طعام فحين، اسمع الله اللهم خلص رجاك الأرض كلها، أنت رب تحفظ الجيل هذا جيل أبد أمين، مبارك أنت رب علمنا عندك، مبارك ترى في عمك، مبارك ترى أنا نبرك يا رب، الحمد لله قدام الأعباد عمل بيديك يا رب لا تفوتها، أنك شلت من جهة من جيل إلى جيل، أنا قلت الرب قلت ارحمني وخلص نفسي من أخطأت إليك يا رب، التيات إليك يا رب، خلصنا علمنا أصنع مشيتك، لأنك أنت ولا عندك أمور الحياة، وبنورك يا رب نعلم نور فتح عين معين نور فلتأتي رحمتك الذين عارفونك مستبرك مسكم قلوب لك جاب بركة لك حق التسبيح لك ينبغي التمجيد أيها الآب والأن روح قدسك الكائن منذ البادئ والآن والآبد أمين. جيد هو الاعتراف للرب وتدير اسمك أيها العلي أنا خبي رحمتك في الغاية وحق في كل ليلة قدس الله قدس القيد قدس الحي الذي لم يموت الذي ولد من العذراء ارحمنا قدس الله قدس القيد قدس الحي الذي لم يموت الذي صبرنا ارحمنا قدس الله قدس القيد قدس الحي الذي لم يموت وصار صمت ارحمنا المجد لاب من الرب قدس اهل كل الان دهرته كل امين اي ثلث قدس ارحمنا ثلث قدس ارحمنا قدس ارحمنا يا رب اغفر خطايانا سام اغفر لزاد اغفر من سامك مرضى اشفيك اشفيه من اي جسم قدس زمن اخذ نزير ناخذ يا رب نفوسهم يا من هو بلا خطيه يا رب ارحمنا عندنا تقديس مثلث يا رب ارحم يا رب ارحم بارك امين. أبانا الذي في السماوات قدس اسمك لأنه قدرتكم مشهدك كام السماء كذاك الأرض وفزين لازل الغد أعطينا اليوم مغفر لذين ربنا كما نغفر نحن وهذا مسلمين إلينا ولا تدخل نفتيه ولكن نجي مشير المسيح صورة بين لك الملك والقوة والمجد الأدامين مرسوس يسوس بين شخص أمين الليلويا شهرنا تنتي واروث السواء بسمي نويت ويمر تنزل سين فين تي مصنوز اسمع في مدخ رسطوس عني اويت بلوس بشيب شوى وشير امري تنتفك عن النوبي راني بول شير في تسمي سيناني بيغو اين طائب مي بخ رسطوس بالنوتي تي برثيز السواء عدي اوين بشوى سيري بول انت برو راني بسمي شير تفك عن النوبي راني بول تي برثيز ماريا تي تي اوتو كوس السواء تي برو status at an hot and tape games with the team at Romy. Ne vole pshoy ite ne vyot ne vyoyni. Mare no sintenti o o ente no
Oshin këtrithis kohepit Ojen o mos jos Vmin e vur shahin e Arres bevin e ri e Gonon i alshi angelo se thua Mikhail e bakon e nani fjoi E të pkanin nobi nane gol Sheshfin arshi angelo se O i ratu veren nosem Vem sombi banto gradot Shimshim misterionet hip Mikhail bevi hoi Dhe Gabriel bevi moes nabur Rafael bevi mashon Sori jese daki jese rati jenne manani jenna i neshne refru rojnë Zvanne dobhem o vrejim bison Ni sherobim ni miserafim ni etronos Nem qojse ni gom befto en zori asomatos Kaj khabi arma en seon Viko tefto em e brez viteros Kinti klisinti ni shorbim misiko Serof khinomet admon kevo shevoli goem mos Agios o Theos, nia chone matalon cho Agios esheros, netagman chos mongon no Agios satanatos, esmo etek Kedir no meia more bek nainim tekiri Oye el sopten bek leos Che eko avu eko avu eko avu eko cho isa vod Yet venem evko eme volchem bek o unem bek tayo Afshan gosi bi ellilu yashrinani fuwa wa emmo Uji agios min ellilu bi ufa bin nuti be Abres be binari egun sulati yan angeli kun Nenni tagmani burani yon tifkanin no vino nebol Yirios izberes tos afsot bin nif abostolos Ete betoros nim andriyas yo ennis nim yakobos Lepon frevos nim mateos bartolomeos nim Tumas, Jakobos, inti Alfeos, nem Simon, bekononeos Tiddeos, nem Matthias, Pavlos, nem Marcos, nem Lucas, nem Epsebin, Tinimasi Lietav Moshi, Sabin, Sotir Matthias, Betav, Shobin, enet Shevi, Yoen, Yodas, nem Kokebon, nem Epsebin Lietav Moshi, Nusan, Izbuta Abu Akhro, Oshin, Aviv, Olije, Nebu, Emeb, Kaitir Owo nosaji afo shagrek siti kumeni Vem ef choyse rie gona choyse niyotin apostolos Nem benish vem matitis tefkanin novina nevol Markos bi apostolos owo bi ef angelistis Bi mithrechani em kavhente bi mulgrisin noti Aki ak eroi eroi temmik evangelion Aki savon uyot nefshiri nem em nem maeso Akentene volchene bkaki echone bi o einemi aktemone bo eikente bo anchidavi epsit volchene dve Avci esmo echri etchi kentene bilitilo in pekkai Owon saji avu shaevrik stikomeni Sheren akobi martiro sherebi evangelistis Sherebi apostolos markos di theoremos Uvem ev shoyseri egon mi theoremos evangelistis Markos bi apostolos tefkanin novi nanevo Sheshven rombev goku evolen jevi eso ev georgios Erbeshven oron anomos efti eberu femini Boish voim belogis moso de bimnati esso tonu de bimnishtina gabi echon evoro bechestos Mav erib salin nim David jef kotirun jenis postiro alachin evran Jesus banuti achim bachim emshishnu Onishti garbe bekkayo vashoy sevor gargeyos ebe chestos shlashin emachin Yerusalim in tedve Shere nako bimartiro shere bishoy gengenios shere لأنك أنت العظيم فيهم من أجل اعترافا بعد 7 سنوات من الزمن لم يكن يذكر اسم المسيح اعترفت بالمسيح علنا بغير خوف وكان 70 ملكا معه ثنوم ناجسة قابلت الألم منهم 7 سنوات كاملة عذبوك بعذبات عظيمة
بهذا الملك المسيح كرمك جدا أكثر من شهداء ودعاك العظيم فيهم وألبسك سبع كليل بيمينه ورفعك معه إلى ملكوته بمجد وكرم شارنك وبمرتير الشارع بشوينجن جني والشارع بأذلو فورس بجوس بقور جورجيوس صبامل شوي ساري يقوم بأذلو فورس مرتيروس بشوي سبقور جورجيوس نتكان النوبي نالي شارنك وبمرتير الشارع بشوينجن جني والشارع بأذلو فورس في روبة المركوريوس صبامل شوي ساري يقوم بأذلو فورس مرتيروس في روبة المركوريوس نتكان النوبي نالي شيرنا كوبي مارتيرو شيربي شوينجين جني او شيربي اصلو فورس بياجي او سابا مينا وبهمي شوي سيري اقول مثلو فورس مارتيروس بياجي او سابا مينا تفكان النوبي نانيبو وني استيلوس نرف اروني يبوستير لسنون اتئر اويني نفسي شيت النوبي ديس او من بانتونيوس ومبابو للازا زيلو سيرا دوما بياسوا من وصلات وطار عازمة ساكنا في البراري مسبحا الله بلا فتور نهارا وليلا مثل الملائكة حتى أكمل عمره ما بفرح وتلل ونلكل الغير الفاسد في أورشليم السمية مسبحين مع الملائكة والطهمات السمية ومصاف القديسين باتفاق واحد نمجد عن سنوس الأقداس المساوي في الجوار الذي هو بداية ونهاية كل الخيرات طوبهم بالحقيقة أبونا القديسين البارين أنطونيوس بابولا محبي المسيح المصباح المنير في الفيوم وكل مصر من أجل عجائبه يا محبة المسيح زوليك ليل الجوار صادق الصباح والأبرار والأنبياء الذي تبع السيد المسيح هو الحمد أبرام أسقف الفيوم الراعي الحقيقي معلم الفضائل داود علمنا بالحقيقة الموت بارز الفهم في أمرير المسكين حبير والله يخلصه مثل أبونا إبراهيم أبو إسحاق ويعقوب أحببت الرحمة وأكملت الوصايا دعوت الشهادة الحق ودعوت الأكل مع الفقراء بإتضاع عظيم أحببت رعيتك محبو الأرض يتبحثوا عن أبنية جديدة لكنك بنيتها في السماء أبنية سمية كم هي عجائبك شفيت المرضى تنبت بالعظيم أخرجت الشياطين صرت لنا قدوة سيرتك الطائرة بالمحبة والرحمة والشهادة الحق اطلب الرب عنا يا بنكديس ببرام اسكو في الفيوم ليغفر لنا خطايانا شو بين سور سمسيغون خيمة شو سي تركن خيطو وتشتري تريد اوتوكوس وين برزين سنسيون فين ماتيون في طاري ماس بن سوتير ناغاتوس نبالي من خيسام الهارون نمسسني لنت فيريني شيريني اوتي برتين زوري مين اليسيني شيريب شو شنتي بنجن صريح تأتي هواري بما بيوتي أبلوس عادي ستن أطنار من شوي سيزوس بخيسوس تفكان النوبي نانيبون نظمك من روح حقيقة نمجدك عذراء قديس واد إلهنا أنك ولد إلى المخلص العالم أتى وخلص فوسنا مجدك يا سيدنا ملك المسيح فخر رسولك للشهداء ترزقين سباك ناس فران خطاينا بشب بستاذ قدوس لا واحد نجنا مجد ورب ارحم يا رب ارحم بارك أمين الحقيقة من بلان واحد الله الآب ضابط الكل خالق السماء والأرض ما يرى وما لا يرى نوم برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الآب قبل كل دهور نور من نور إلى حق من إلى حق مولود مخلوق مسأل أفجار الذي به كان كل شيء هذا لازم نجل نحن بشر
من أجل خلاصنا نزل من السماء وذكسهم الروح القدس ومريم العذراء تانس وصلب عن على أدلات سبنتي تلم وقبر وقام من الأموات في اليوم الثالث كهف كتب وصعد إلى السموات وجلس عن يمين أبي ودنيا في مجدي الدنيا حياة والأموات الذي ليس مطلق القضاء نعم نوم الروح القدس الرب المحمد صلى الله عليه وسلم نجل ومجده مع الآب والإبن الناطق في الأنبياء كنيسة واحدة مقدسة جامعة سورية ونعترف معمودية واحدة في خطايا وننتظر قيامة الأموات وحتى دلالات من تنجوش تفول خايتين تي أناستاسيس انتني رف موت نبي Oh.
شوبان شا آن ارف می Oh, God,
فرعون اللي برمعهم ابسط ننشير بسرائل قبر جلي يرم فيهم انا بوصا جو بنج مزيد ببرو بيتيشا انت بشيتو اخوني ابشا بن سينا انا بوصا بنو دخين تاي هزري امبريت جمار بوصا بجل جنو غرب اتشيو ايتني ابشي انت مويسيس بعرش بروفيتيس اب تشويس اري مطنان بي كوئبول انت ان النوبي تاني ابرس بيا انت تتوتو كوس سوا Yeah.
السلام لك يا مريم نعمة إبراهيم
السلام لك يا مريم ملك الغير مضمحيل السلام لك يا مريم خلاص اسحاق الكنديس السلام لك يا مريم أم القدور السلام لك يا مريم تال اليعقوب السلام لك يا مريم ربوات مضاف السلام لك يا مريم فخر يهوذا السلام لك يا مريم أم السيد السلام لك يا مريم كرازة موسى السلام لك يا مريم والدة السيد السلام لك يا مريم كرامة صموئيل السلام لك يا مريم فخر إسرائيل السلام لك يا مريم ثبت أيوب البار السلام لك يا مريم الحاجر الكريم السلام لك يا مريم أم الحبيب السلام لك يا مريم ابنة الملك داود السلام لك يا مريم صديقة سليمان السلام لك يا مريم رفعت الصديقين السلام لك يا مريم خلاص عشية السلام لك يا مريم شفاء رمية السلام لك يا مريم علمي حزقيا السلام لك يا مريم نعمة دانيال السلام لك يا مريم قوة إيليا السلام لك يا مريم نعمة إلشاع السلام لك يا مريم السلام لك يا مريم أمي يسوع المسيح السلام لك يا مريم الحمام الحسنة السلام لك يا مريم أمي ابن الله السلام لمريم التي شهدنا جميع الأنبياء وقالوا الله الكلمة الذي تجسد منك بوحدانية لا ينطق بمثلها وارتفع أنت بالحقيقة أكثر من عصر حبلت وولدت بغير مباضعة ابن العلي الكلمة الذاتي بصلواتها وشفاعتها افتح لنا يا رب باب الكنيسة أسألك يا والدة ليلى اجعل أبواب الكنائس مفتوحة للمؤمنين الزهرة المقدسة التي للبخور التي طلعت وأظهرت من أصل الرؤساء الآباء والأنبياء مثل عصارون الكائن أظهرت وأوثقت ثمرا لأن قلت الكلمة بغير زرع بشر وبدوليتك بغير فساد فلهذا نمجدك كوالدة ليلى اسألي ابنك ليغفر لنا ذفت بندس الى ايط عرشي عندي امونا نانا بنت من شيري مريم كخاريكو مني او كريوس ميطاسو وموين مني لا استيرو انت النبغرشي انجلو سيدقو امو جشيري مريم عرجي مغارنو
Ξέρεθε ότο και των χωρών, των κοσμών, των λόγων, το πετρό ξέρε Μαριέμ και χαριτωμένη, ο Κύριος μετάσω. Ξέρεθε ότο και των κοσμών, των χωρών, των Ben yot throw a benzike os ava.
ببراءك في ابد قبوس انت في كان النوف نانيبو Jesus be Christus Rashina o Vimar Tiros be Choy se Boro Geva Geyos Rashini o Chiri Yeah.
jo tembe o el jo jo nebas te nostiro maria ti cheron be et le so le jo be jo se no e vere pepe coran ti gene bo kai te se no e cho en es vere tiro en se so embe o el jo jo neba te nostiro maria ti cheron be et le so Otaio nem tek ma veneklo me cho sena e cho enne svere tero ense jo enne do e cho cho ne batte no stero maria ti cherombe et ne so sena e cho enne svere tero sena o no fenento tene sena e cho enne svere tero En se sho embe o ef sho shoni barte no stiro Maria te cherombi et ne so stina E sho en ne jviri tiro O e bo en ne ka stiro O ron te tire ne moina nente Ere ne semina nente Ai sotero senes kem shaene emmanu il benoti khenten mitetin khnebo ente befiot nem benneg mazoa sebes moeron tire nesetobo enene tentetale choni shon intenene sishinem nem soma ten oshtem moko besere tosnem bekyoten Ji alton kak soti en monte siret mat e aswa kolle moti al koya polonia ira el abra maria aina ejma aina lam lakia magiam ya um allah el qudus salamu lakia ya bikri batul waru salamu lakia السلام لك يا مريم يا سمر العزيز دامة لك يا مريم يا جنة وفردوس السلام لك يا مريم حملت غير المحسوس السلام لك يا مريم يا دليل سليمان السلام لك يا مريم يا دواء السلام لك يا مريم يا ذات البتونية السلام لك يا مريم يا رجاء المسيحية السلام لك يا طاهر مروض السلام لك يا مريم يا سلمى من الشرور السلام لك يا مريم يا شفيعة في المؤمنين السلام لك يا مريم يا صلاح للقاضين السلام لك يا مريم يا ضياء في البرية السلام لك يا مريم يا طارة ونقية السلام لك يا مريم يا زهرة بأجل بيان السلام لك يا مريم يا عروسة للديان السلام لك يا مريم يا غالية وثمينة السلام لك يا مريم يا فضلة وأمينة السلام لك يا مريم يا قوية في الحروب السلام لك يا مريم يا كنز الله المروب السلام لك يا مريم يا لوح العهد الجديد السلام لك يا مريم يا معونة لمن يريد السلام لك يا مريم يا نسل طاهر مغبوط السلام لك
أخي مضبوط السلام لك يا مريم يا والدة الهيلة السلام لك يا مريم يا ليل له في علا السلام لك يا مريم يا يقطة للأسماء السلام لك يا مريم يا زهرة في البستان تكسير اسمك يا أخواتك وانا عبد ربي ايسوس بخريستوس كبدك يا بلدنا نسبتها في فلسطين وفيها مرضانا وفيها مقيمين فقلوا تديانوس على عمود الاوسط وبخر يا محروس وانا الأكبر ما وقالوا جوارجيوس أنا نسل الكرام كيف تأمر لي من هو أنا أعبد الأوثان فأمر دانيانوس بتعذب القديس ولا أجند قد عروه وضربوا بالدبابيس سبع سنوات عدة في الأتعاب واحتمل كل شدة في محبة ربنا الأربعة ثلاث مئة قسمت على اسمه القدس وحبه وفي قوة المحيي كل نفوس وفي رابع موتى مضى بالتالي وهذا الشيء غفار بالنعمة من عند الرب القدس وانا للشيشة تبشت بقور جوارجيوس السلام لك يا بطل يا قائد كل الفرسان يا من اجل اسمك تزيع عباد الاوثان السلام لك يا قدس Christos.
تريس سواب إنومو والروح القدس الإله الواحد أمين. اليوم تذكار تكريس بيعة الشهيد العظيم ماري جرجس الكبير باللد في زمان الاضطهاد الذي كان قد قام على الكنيسة. كان داديانوس ذلك الوحش الرديء ملكا على الفرس، فاجتمع معه 70 ملكا آخرين ووضعوا آلات العذاب وكلفوا المسيحيين أن يضحوا للأوثان. فمرت 7 سنين لم يتجاسر أحد أن يقول أنا نصراني، وكل من أراد أن يكون شهيدا ويبصر آلات العذاب فينجي فيتنحى. فأشرق كوكب من جهة المشرق وهو جأورجيوس العظيم في الشهداء، فهذا احتقر الآلام والاضطهادات حتى نال الإكليل الذي في السماوات. وكان شاب يدعى جأورجيوس من طائفة الكبدوكية مضى إلى داديانوس لكي يقيمه واليا، فلما أبصر أنهم ينكرون المسيح ويعبدون الأصنام فرق الأموال التي كانت معه على المساكين حتى الثوب الذي كان على جسده، وتقدم إلى المحفل واعترف بالمسيح إلهنا. واحتقر العذاب حتى نال إكليل الشهادة. ماري جرجس العظيم الحكيم المعلم الذي هو الأول في الجليليين تقدم إلى المنصة ووقف أمام الملوك وصرخ أمامهم قائلا: ها
هدئوا غيظكم ولا تدعوا الشياطين أنها آلهة. أما أنا فأسجد لربي يسوع وأبيه الصالح والروح القدس. فنظر إليه الملك وسأله قائلا: ما هو اسمك؟ فأجاب وقال: اسمي أنا نصراني، وأنا أعبد المسيح. فحنق الملك جدا وأمر أن يعذب. وفي زمن الاضطهاد أخذ ماري رجس الإكليل بصلواته: يا رب أنعم لنا بمغفرة خطايانا. اجتمع 70 ملكا في زمان الاضطهاد مع لاذديانوس ليحكموا عليه، فكل آزات العذاب المؤلمة حملها الملك إلى موضع الحكم، ولم يدع الخوف أحدا يقول أنا مسيح. أما ماري جرجس فامتلأ من الروح القدس ومضى إلى مدينة سور إلى داديانوس الملك، والمحكمة منصوبة، وقال: أنا نصراني أؤمن برب يسوع المسيح. فلما سمع الملك ذلك توعده بعذابات كثيرة وعقوبات 7، فكثيرة هي القوات والعجائب التي صنعها ماري جرجس إذ أقام الأموات من غبار الأرض، وأيضا الكراسي الخشبية التي كان الملوك يجلسون عليها قد أينعت وأسمرت كل واحدة كسمرها، والأرملة ما دخل إلى بيتها بارك مائدتها وصارت بركة الله عليها، والعمود الخشب الذي في بيتها نما وارتفع فوق المدينة. وهذه كلها كانت شهادة للشهيد العظيم ماري جرجس. وكما أضاء مخلصنا عيني المولود أعمى، كذلك ابن الأرملة جعله ماري جرجس يبصر. ثم أن الملك أمر أن يدخلوا به إلى قصر إسكندر الملكة لكي يستريح قليلا، فكل أفكار العدو والشكوك الرديئة انتزعت عنها جميعا، وعلمها أن تسجد للرب. فالأموال التي في بيتها والزينة المرصعة بالذهب تركتها عنها وخرجت ووقفت في موضع الحكم وصرخت بغتة قائلة: أنا مسيحية أؤمن بالرب يسوع المسيح إله ماري جرجس. وكان ساحرا يسمى أثناسيوس أحضره الملك الحاكم، فلما أبصر ماري جرجس تكلم معه قائلا: الأمر الذي أسيت بسببه يا أثناسيوس كمله، لأني أبصر وجهك أن نعمة الله حالة عليك. فكل الناس الذين يخطئون وصنعوا شرورا كثيرة ورجعوا من كل قلوبهم فإن الله يغفر لهم. فقال له: اشرب هذه الكأس الذي أعطيها يا ماري جرجس لأنظرك، إن لم ينالك شيء من الشر فأنا أؤمن بإلهك. حينئذ أخذ ماري جرجس الكأس وشربه، فلم ينل له الشر، فآمن أثناسيوس الساحر بالله، وأيضا صرخ قائلا: أنا نصراني وأؤمن بإله هذا الجليل القديس ماري جرجس، أنك إله الآلهة وملك الملوك وخالق كل شيء الخفي ومنها والظاهر. سلام لك يا شهيد الله يا ماري جرجس، فرح لك يا كوكب الصبح، اسمك حلو إذا ما ذكروه في أفواه الأرثوذكسيين. فعزاء ماري جرجس حيث ظهر له مخلصنا وملأه قوة وفرح وعظم وعظم استبشار. طوباك بالحقيقة أيها القديس ماري جرجس في وسط جميع القديسين في أورشليم السماوية. اطلب من الرب عنا ليغفر لنا خطايانا.
تسبيحا واذكرنا وامر ربي يغفر لنا خطايانا المرضى اشفيهم والذين رفضوا يا ربي نيحهم واخواتنا الذين في كل شده يا ربي اعنا واياهم ليبارك الله ونبارك اسمه القدوس في كل حين تسبيحته كيف زمروت كيف يوطن مبشرين بابن اغمائز هو تتري سيرتي كيف تنعوش تمو تنقيونا كريالا ايسون كريالا ايسون كريالا ايسون يا رب ارحمنا يا رب باركنا اتشوي صوت ميرون اتشوي صيران اتشوي سمو ايرون شليل فلوغي Is more in a ورسل الأطهار المكرمين قائلا إن أنبياء وأبرارا كثيرين اشتهوا أن يروا ما أنتم ترون ولم يروا وأن يسمعوا ما أنتم تسمعون ولم يسمعوا أما أنتم فطوبى لعيونكم لأن تبصر وليأذانكم لأن تسمع فلنستحق أن نسمع ونعمل بأناجيلك المقدسة بطلبات قديسين and prayers which we offer up unto you, Lord our God, those who have already fallen asleep, repose them, those who are sick, heal them, for you are the life of us all, the salvation of us all, the hope of us all, the healing of us all, وقيامتنا كلية. Sonumuzu David Elilya. Avon, nahnu evon, Yeah.
أنت كومني أبي شرب إفول أي طب هم بجويس أو أي أش خبانوتي أو أفسوتم إتا اسمي إبجويس أي أش أفيكسوتم إروي ما أسيك إتا اسمي أنت باتيو إبجين تاوش إبشوي هاروك مارس أوتنم بأمسو إن جيتا إبروس إبشي إم إفريتين أستوي نوفي إم إبتوف إبشوي إنت ناقيق أشو شوشي إنت أن أروهي بي الليلويا Malkun agio evangelio to anagnas ma luxas ekere قفوا بخوف أمام الله وانصتوا لسماع الإنجيل المقدس فصل من بشارة الإنجيل معلمنا ماري مرقس الإنجيل البشير التلميذ الطاهر بركاته على جميعنا من ترتيل مذامير أبينا داود النبي والملك بركاته على جميعنا ظهرت عيون المياه وانكشفت أساسات المسكونة دعوت الرب وإلى إلهي صرخت فسمع صوتي ربنا وإلهنا ومخلصنا ومخلص نفوسنا ربنا يسوع المسيح ابن الله الحي الذي له المجد الدائم إلى الأبد آمين ولما كان وحده سأله الذين حوله مع الاثنى عشر عن المثل فقال لهم قد أعطي لكم أن تعرفوا أسرار ملكوت الله وأما الذين هم من خارج فبالأمثال يكون لهم كل شيء لكي يبصروا مبصرين ولا ينظروا ويسمعوا سامعين ولا يفهموا لئلا يرجعوا فتغفر لهم خطاياهم ثم قال لهم أما تعلمون هذا المثال فكيف تعرفون جميع الأمثال الزارع يزرع الكلمة وهؤلاء هم الذين على الطريق حيث تزرع الكلمة وإذا سمعوا يأتي الشيطان للواط وينزع الكلمة المذروعة في قلوبهم وهؤلاء كذلك هم الذين ذرعوا على الأماكن المحجرة الذين إذا سمعوا الكلمة يقبلون
ركنها بفرح، ولكن ليس لهم أصل في ذواتهم، بل هم إلى حين، فبعد ذلك إذا حدث ضيق أو اضطهاد من أجل الكلمة فللوقت يعصرون، وغيرهم الذين زرعوا بين الشوك، هؤلاء هم الذين يسمعون الكلمة وهموم هذا الدهر وغرور الغنى وشهوات سائر الأشياء تدخل وتخنق الكلمة فتصير بلا ثمر. والذين زرعوا على الأرض الجيدة هم الذين يسمعون الكلمة ويقبلونها ويثمرون، واحد 30 وآخر 60 وآخر 100. شنيت خارون أفي أوهف سوتيمون أرز فابين أريقون أوتن شوشن أبتيرن تيسا أوتوكوس ماري أسمع بن بن سوتيرن تفكالن نوبين عنيبون طب من شويس أريقون بأثلو فروس مارتيروس بشويس بأورغي أورغيوس انتف كان النوفي نانيفون طب همت شويس أريقون بين يود السواب زيكيوس أبا أبراهام في أبسكوبوس انتف كان النوفي نانيفون جيف اسمروتن جيف يود نفشيرينن بن نفمايس أواب تتريا سجي كفولتن أشتموس انتي قدس اسمك ليت من وجودك تكون مشيئتك كان في السماء كذلك الارض وبزنا كفافنا اعطنا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن وادى المذنبين علينا ولا تدخلنا في تجربه لكن نجينا من الشرير المسيح صار ربنا لان لك الملك والقوه والمجد لا بد امين خمبير الصوص يسوس بن تشويس تاس كيف العاصمة توكريو كلينا تي بينو بيون سو كيريا روس مومنتي ومزافو امين اغني باسي ايها السيد الرب يسوع المسيح والابن الوحيد الذي قطع كل ربطات خطايانا من قبل الامه المخلصه المحيه الذي نفخ في وجه تلاميذه القديسين ورسله الاطهار المكرمين قائلا لهم اقبلوا الروح القدس من غفرتم ليهم خطاياهم وغفرت ومن امسكتموها عليهم امسكت انت ايضا الان يا سيدنا من قبل رسلك الاطهار انعمت الذين يعملون في الكهنوت في كل زمان في كنيستك المقدسه ان يغفروا الخطايا على الارض ان يربطوا ان يحلوا كل ربطات الظلم نسال ونطلب من صلاحك يا محب البشر عن عبيدك ابائي اخواتي ضعفي هؤلاء المنحنين برؤوسنا امام مجدك ارزقنا رب رحمتك اقطع عنا رب كل ربطات خطايانا وان كنا اخطانا اليك رب شيء بعلم او بغير علم بمعرفه او بقول او بصغر قلب او بجزع القلب انت رب اللي بتعرف ضعف البشر كصار محب للبشر اللهم نعم لينا بغفران خطايانا باركنا رب طهرنا حاللنا وحالل سائر شعبنا كريا لايسون كريا لايسون كريا